مولانا روم مولا رومی مولانا جلال الدین رومی دراغ کتاب دے مثنوی د مولانا روم دا کتاب ما خپل استاد نا سبقن ویل و دا کتاب چې کوم دی د دفتر دی دیخ مستقل د جلد دفتر وای اصلورم دفتر دی دفتر چهارم په دفتر چهارم کې صفحه 120 کې د الله معنی خیخ معنی الله گفتان سیبوے پیجنے گا سیبوے نحو امام دے سیبوے بولے بھائی سیوانو پشان مخے و ننگی سیوانو پشان یعنی حسین و جمیل و دا غید وجہ دغو حسوق وی جنہ سیو بے خرسول لیکن مسکوے خلق ورطا مسکویا ہوئی مسکویا نا مسکوے نفتوے دا الفاظ دگا امام راہوے لار کی پیدا شو تک ورطا راہوے ہوئی مسکوے منے آغا سوک چاہ مشک خرسی نفتوے سوک چاہ تیل خرسی خور تیل خرسی دا نفتوے ہوئی دالیولے محدثین دیگا نن خلقو دزان بد کری خواہ چه زبا چتری گندم خواہ و زبا داشی خرسوم نفتوے مسکوے سیبوے دا سیب خرسولو دا وجہ دا سیبوے دا دیر شی خلق درس و دے وی معنی اللہ گفتان سیبوے فارسی دا اللہ معنی سیبوے ویل دخ یولہونا فی الحوائج ہم لدے استادان کتابوں کی فی حوائج ہم دے غلط دے یولہونا فی الحوائج ہم لدے کم چی پیر یربانے خپل حاجتون آغل اوڑی کم ذات لا چی خپل حاجتون اوڑی حاجات بیاد و قسم ہے یو آغا حاجتی چی آغا دے انسان پہ اختیار کی لگتا تا دے حضور روپو ضرورت تے تلر شی خپل یو دوست ہوئے چی مال 1000 روپے پکار دی مال رکھ نو دے حاجت تا بولوحیت نہ ہوئی دا خود انسان دا وصلان دے خب بعض دا سے حاجاتی چاگہ انسان نشی اور گولے لیکن چا اولاد نشتر اگر لڑشی ہو جو سلی تو ہوئی جوندی تو ہوئی جمال زوئے رکھ اب سنگ اور گئی کم ذات لا چی مونگا دا سے حاجات اڑو چاگہ مافوق الاسباب دی اگر دا انسان پا دیر اختیار کے نرازی ناغت الہ ہوئی یولہونا فی الحوائج ہم لدے چیغیخ پل حاجات ما فوق الاسباب اغلوڑی نو تب سوے الہ مانا خود ازدہ کڑکنا نو تب مسلمانے گفت الہنا فی حوائجنا الیک چل دردخی گفت تو آیا الہنا فی حوائجنا الیک اے ربا منگخ پل حاجتنا تا تروڑو والتمسناها وجدناها لدیک او تاثر منگ پل حاجات التماس موکو ستامخ کم کے خودل نو خدا تا منگ لپورا کرل وجدناها لدیک تا منگ لپورا کرل